السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ڳلے دے اتے تاں سارے۔ ہاں، بالکل، خان صاحب دے دل دے اتے اثر رکھے بیماری دا۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ خان صاحب دے عشق کوں سلامت رکھے۔ اے سرکار دے منبر دے اتے ٹائم کھڑا۔ چار طالب جواب ݙتے خان صاحب۔ کیونکہ عاشق رسول بندہ ہے، مطلب ہیندی دعوت تاں پڑھݨی ہے، ٻئے پاسے تے بھاویں نہ ونڄے۔ ذرا محبت نال سماعت فرمیسو۔ اے ویل they ݙیوائے تے داد دے ݙیوائے۔ اے نہیں ݙیکھݨا جو ڳلا کیویں ہے۔ بے شک ڳلا جیویں ہے، لیکن اے ݙیکھݨا کہ جناب شان شان کیوں مدینے والا تو۔ صلی اللہ علیک یا رسول وسلم علیک یا حبیب اللہ۔ اے باد صبا، میݙا کوکا سݨ۔ سٹیج تے موجود ہیں سرکار استاد احمد صاحب۔ انہاں نے باقی عشاقان مصطفیٰ کوں جو سݨیے، جو کیویں فریاد کریندے رہ ڳئے، کوئی عربی دے وچ، کوئی فارسی دے وچ، انہاں ول سرائیکی دے وچ فریاد کیتی ہے۔ اے باد صبا، من نام خدا، اے باد صبا، صبا، اے باد صبا، من نام خدا، ہک منت میں تیری ول، میری درد بھری ارداس سݨ، جے ترس کوئی تاں چئی ول۔ جݙاں عربی سائیں دے ذرا جھک تے درد سݨی ول، میں بے در دانش وسریاں، میری وسری یاد لئی ول۔ اے باد صبا، میݙیاں کوکاں سݨ۔ اے باد صبا، میݙیاں کوکاں سݨ۔ میݙے ڈھول سݨواویں، میݙے حال دے جے حال کرے، اوکوں باقی درد ݙساویں۔ ہر پاسوں کئی لکھ چوکاں گھن، اکھ آ تے درد ونڈاویں۔ توں دانش ہئیں، میں پاڳل ہاں، نہ پاڳل سمجھ بھلاویں۔ مدینے والے فریاد سݨیے تے آپ فرمیندے جو میں مسجد نبوی ہئی، ریاض الجنت ہئی، مسجد نبوی ہئی، ریاض الجنت ہئی، تے دل والے پاسوں ہئی سرکار دی کھڑکی مبارک۔ دل والے پاسوں ہئی سرکار دی جالی پاک دی کھڑکی مبارک۔ تے ول فریاد کیتی ہے۔ ذرا محبت نال سماعت فرمیسو۔ آپ فرمیندے، یا رسول اللہ، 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 تیرے در تے عربی آن پیاں۔ یا رسول اللہ، تیرے در تے مدنی آن پیاں، نہ دور ہٹاویں در توں، تیری دید تڑپدی دھی آمنہ سارے وسدے وسدے۔ ہر کوں ننی ݙردے، او ننی ݙردے، ہر کوں سݨا سڳدا۔ تیݙی حشمت در کوں کیویں ہجر دیاں راتیں نبھدیاں ہن۔ یا رسول اللہ، یا رسول اللہ، کیویں ہجر دیاں راتیں نبھدیاں ہن۔ پچھ رات دے وسدے ہر کوں۔ شالا دانش کھل کے نعت ݙسی، اڄ حال تاں پچھ بے پر توں۔ شالا یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ اچھا ہے۔ نعرۂ حیدری۔ جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ۔ اے ابا سئیں کوں عمر خان صاحب دا عشق گھن آئے۔ ذرا شعر سماعت فرماؤ۔ اڳلا شعر سماعت فرماؤ۔ میں پچھاں کہ قبلہ مدینے والے در تے سالگرہ، خیرات کیا ملی؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ وعلیکم السلام۔ آپ فرمایا کہ جیڑھی خیرات ملی ہے ݙساں؟ انہاں میکوں ݙسیا تے میں تہاکوں پیا ݙسیاں۔ آپ فرمیندن میکوں یار دی کرم نوازی توں، میکوں یار دی کرم نوازی توں، ایہا گل ملا، ایہا داد ملی۔ پہلے ستے رات گزردی ہئی، ہݨ جاڳݨ دی سوغات ملی۔ او جیڑھی روزے رات گزردی ہئی، لکھ رات ہک رات ملی۔ میکوں دانش ہجر دے خواب توں رت رووݨ دی خیرات ملی۔ میکوں دانش ہجر دے خواب توں رت رووݨ دی خیرات ملی۔ میں کہ ہݨ کیا چاہندے؟ آپ فرمیندے جو توں ذات ہوویں، توں ذات ہوویں، میں کلیم ہوواں، تے ہک وکھرا نور سجاواں، اوں نور دے جلوہ گر تھی جھک جھک تے سیس نواواں۔ او کائنات دیاں نظراں نظر کراں، تیری نظر دی مہر مراواں۔ کریں عرض قبول ستارش دا، تیرے راہ تے دین وچھاواں۔ اور ہک شعر اجازت چاہساں۔ میں پچھیا عید دے چن کولوں، میں پچھیا عید دے چن کولوں، تے کسے تینوں وی عید کرائی ہئی؟ اس آکھیا میری زندگی وچ ہک رات ہولی آئی ہئی۔ سوہݨے عرب شریف دی دھرتی تے انگلی محبوب اٹھائی ہئی۔ اس انگلی دے نال اشارے میں ٹٹ کے عید منائی ہئی۔